جی السلام علیکم بھائی جان، اساں اتھاں 25 سال توں رہائش کیتی پئے ہیں، کچی آبادی ہے ساݙی، اساں کوئی قبضہ گروپ کائنی، نہ کوئی نظام ہے ساݙا، اساں غریب لوک ہیں، مزدور، محنت مزدوری کرینے ہیں۔ ݙوجھی ڳالھ اے، اتھاں کہ او جیڑھا پلاٹ سٹیا ڳئے، او پٹرولنگ والے تے چلان والے دا ہا، اتھاں کہ او شراب دھندا اے او دیرہ داری بݨائے نے، چنڳے بھلا تقریباً 20 مرلے، 25 مرلے دا پلاٹ انہاں ملے۔ او انہاں جیویں سٹے نے، ہݨ اے سی کوں آکھی ٻیٹھے کہ توں اے سارے کالونی سٹ، اے سی نے ہݨ ہی من کے آکھیا تے او اتھاں دھمکی ݙیندا پئے، ساری کالونی سٹ ݙیو۔ برائے مہربانی تھیوے، حکومت کنے ساݙی اپیل ہے کہ ساکوں انصاف ݙتا ونڄے، اساں غریب لوک ہیں، ساکوں اے جاہ نہ کھسی ونڄے، اساں کتھاں ونڄوں؟ غریب چھوٹے چھوٹے ساݙے ٻال ہن، محنت مزدوری کرن، 700، 800 روپے ݙیہاڑی کماندے ہیں، جݙاں اساں اتھاں کرا کے ٻیٹھے ہیں، کھݙے ہن۔ اڄ اساں بھرا پوائے سے، جہیں بݨوائے سے، اڄ ساݙا سکون the time ہے، لیکن انہاں ساکوں برباد کیتا ہویا ہے۔ ہݨ سمجھ ساکوں نہیں آندی اساں کیا کروں۔ ہیں ڳالھوں اساں سارے لوک کٹھے تھئے ہیں کہ اساں اپݨے حق کیتے لڑوں۔ برائے مہربانی ساکوں انصاف ملیا ونڄے، ساکوں کوئی کمیٹی دے طرفوں کوئی چیز ملی ونڄے۔